برا سفر مرة لا مقصورة مرة حملت على نفسك خلاص نزل فيها مريض ضغط يكون جانب مية يسحب يا باشا مش هيبقى ده العذر الضغط مش شرط يكون إلا ساعة أنا الطفل بدي التنفس بس ما خدت دور البرد امبارح بالليل وجيت هنا على الحمد لله. احنا قلنا الساعة 2 الساعة 30 ولا 80 برضه بس برضه يعني 12 خلينا نلعب الساعة الليل كده بناء على مع الصغيرين شوية مع ستاتهم وصوتين ستاتهم غيروه هو كده كل ياخذوا له غرفة يقول عاد نفر لما طلعوا له قفل الخميس 15 مش عندنا بالدلاع عندنا اخر حد خمس كل خامس هو يقول لك اديني الرابع هذا الله يوم كله والله عادي الورا نفس المدينين عادي وصيد وخلي بالك هو تعالى ما انت خذ العبد شبيه لكل واحد نفس المسلم يصلي هنا كل واحد تصلي انت بقى تروح السكن قال هنصلح نروح عشان قبل ساعه قبل نرجع قبل العصر ساعه نطوف ونمشي نوبر نصلي الفجر ونروح نفطر الله
आप पहले बनेगी ना आम्ही अनुभव तुझे बोला कितनी प्राप्त शोध है आम्ही कसं जो ओके ते आम्ही अच्छा ओके You missed him, man. Good Hajj. Arkala, Gulitbay. في مكان هنا تعال
What's in there? Read it. Read it, read it. No. لأنه يشتري رقم الهوية الإقامة. Where's this shop? رقم الإقامة. Where? رقم الإقامة الجواز. Passport. وينه؟ Passport. ضروري هو. Passport number. شوف. This up. Okay, just go.
طريق يا هادي هادي طريق فوق امشي الطريق هذا الطريق طريق
Salam.
ابراهيم باشا العالمين انك حميد مجيد. وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم. لو اعرف عثمان والله هو دي عثمان لا احنا يمكن نمشي في الكلام ان شاء الله. انتوا كويسين يعني تمام.
Easy, easy. Easy. هو جاي كيلو عشان فيديو. यानी कि पापा फोन हो गए ना get the barricades check the summit. صلى وسلم وبارك. Go, vale, aquí te go.
كده 20 لتر. 20. نشاط ايه؟ انت هتكمل انت النشاط ده. broke this one, is it? আর চা বাগান করতে আমরা
أبدا يلسوا وجه كتاب يأتيكم به. Oh. Go around. There's nothing in there though. Expect like some like names. नहीं जागा से लगे গাত আছিল जागा से এখানে তো মাটিও কম আছিল ওই জায়গায় আমি দেখে গেছি মাটি উঠে মানে বড়ি ওদের উঠে করলে من المؤمنين والمسلمين إنا إن شاء الله بكم لاحقون نسأل الله لنا ولكم बड़ी मोहब्बत से जरूरत है वैसे
شوية من 9 إن شاء الله. طيب. يلا حجي حجي يلا حجي تحرك. يلا حاج يلا حاج يا حاج يلا حاج يلا حجي يلا حاج يلا حاج حجي حرك يلا حاج يلا حاج يلا حاج يا أمير المؤمنين أبو بكر الصديق جزاك الله خيرا. الصلاة والسلام عليك يا أبو بكر الصديق. خلينا بدري شيء فوقنا. يلا حاج يلا بس وجهك وانت نواز خون برقی رو یه دقیقه نبردن نرسیم دیگه آخرین فرصت